اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، لائیو پروگرام کرݨ دا ارادہ ہا، لیکن کوئی پتہ نہیں کہ مہربانی دے کجھ دی مہربانیاں ہن کہ لائیو پروگرام تے کجھ ݙیہاڑاں واسطے پابندی لڳی پئی ہے۔ ایں واسطے شاید اساں لائیو نہیں سے کر سڳدے، ریکارڈنگ تہاݙے بھیجیسوں۔ سب کنے تاں پہلے سانحہ مری دے حوالے نال یقیناً ہر دل ݙکھی ہے۔ اللہ تعالیٰ مغفرت فرماوے انہیں دی، جیڑھے سانحہ مری شہید تھئن، تے انہیں دے لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ یقیناً میڈیا دا دور ہے، سوشل میڈیا دا دور ہے، اساں آکھسوں جتھاں حکومت دیاں کوتاہیاں ہن، اتھائیں جیڑھے سیاح ڳئن، ہک ٹچ تے موجود ہے موسم دا حال۔ تے اگر او کر گھنن ہا تاں احتیاط، یقیناً ٻہوں سارے دی جان بچ سڳدی ہئی۔ تے بہرحال انہاں تے افسوس ہی کیتا ونڄ سڳدا نہیں بھئی۔ اللہ تعالیٰ انہاں کوں، انہاں دی مغفرت فرماوے۔ تے ونڄݨ والے جیڑھے سوچی ٻیٹھن اݙے ویسوں یا ایہو کریسوں، او وی احتیاط کرن۔ تے حکومت کوں وی چاہیدے کہ ایندے بارے ٹھوس لائحہ عمل ترتیب ݙتا ونڄے تاکہ اینجھے حادثات کنے جتنا تھی سڳے بچا ونڄے۔ حنیف بھائی، اڄ دا ساݙا ٹاپک ہے پنجاب ہائی وے ڈپارٹمنٹ۔ پنجاب ہائی وے ڈپارٹمنٹ، جیندے کم ہن کہ بھئی او جیڑھے جتھاں وی ہے، مطلب ہے اپݨے ڈویژن سطح تے اپݨے، ہک تاں لنک روڈ بݨیندے، لنک روڈ دے نال نال مطلب ہے اوندا اے ہوندے کہ بھئی اوں روڈ دے، جیڑھے روڈ دے وچ نویں روڈ بݨدن، اتھاں جیڑھی زمین آندی ہے اوندی پیمائش، پیمائش دے مطابق چلو سرکاری صحیح او اوندی پیمنٹ کرݨ، تے ایندے نال نال جیڑھے منصوبے ہوندن ایندے تھرو انہاں دی نگرانی کرݨ، ڈویژنل سطح تے مطلب ہے جیڑھے نویں ٹھیکے ہوندن، ٹھیکے دے ٹینڈر ہوندن، تے ایندے نال نال جیڑھا سب کنے وݙا ایندا مسئلہ ہے او اے ہوندے کہ بھئی ورک چارج ملازمین جیڑھے ہوندن انہیں واسطے اے ٻہوں سود مند ہے، کیونکہ جتھاں روڈ بݨدن اتھاں ملازمین دی، مزدوراں دی وی ضرورت ہوندی ہے، تے ٻہوں وݙا فائدہ ہے۔ تونسے دے حوالے نال اے ہے، حنیف بھائی، کہ تونسہ عرصہ دراز کنے سب ڈویژن ہا ہائی وے دا، سب ڈویژن ہا، لیکن 2001، غالباً اے 9/7/2021، 9/7/2021 کنے تونسہ کوں ڈویژن دا درجہ ݙتا ڳیا ہائی وے دے حوالے نال۔ ہائی وے، تونسہ ڈویژن ہا، ڈویژن بݨ ڳئے، پہلے جیڑھا سب ڈویژن ہا۔ تونسہ سب ڈویژن دے وچ، تونسہ ڈویژن دے وچ وہوا سب ڈویژن، کوہ سلیمان سب ڈویژن تے تونسہ سب ڈویژن، اے ترائے سب ڈویژن پاتے ڳئے ہن۔ تے ایں حوالے نال اتھاں ہک ایکسیجن ٻاہوݨے، ترائے ایس ڈی اوز ٻاہوݨن۔ تے اگر ݙٹھا ونڄے تونسے دے وچ تاں اتھاں ہک تاں اے وہوا پیکج دے تھرو 3 ارب روپے دے منصوبے شروع ہن جیڑھے لنک روڈز دے حوالے نال ہن، 3 ارب دے۔ پل سنگھڑ 2 وی تونسہ سب ڈویژن دے وچ ہے، مندرانی پل منظور تھئے، اے بݨدا پئے، اے وی تونسہ ڈویژن دے وچ ہے۔ ایویں چوکی آلا تے بلوچستان روڈ، اے وی ہائی وے دے انڈر ہے، جیندی نگرانی نے کرݨی ہے، ٹھیکہ جئیں کنے وی ہے۔ لیکن افسوس دی ڳالھ اے ہے کہ تونسہ دا جیڑھا ایکسیئن ہے، غالباً اوندا ناں ہے، میݙا خیال ہے، کوئی باجوہ صاحب ہن غالباً، او اتھاں تونسے اچ ٻہندے ہی نہیں۔ ٹھیک ہے نا، ایس ڈی اوز دا چکر لڳدے رہ ویندن، لیکن ایکسیئن صاحب ہفتے شاید ہک ݙینہوار آندن، اتھاں ہک معروف ہوٹل ہے، اوندے وچ انہاں دے کمرے بک ہن۔ بجائے سرکاری دفتر بݨاوݨ دے، ہک ہوٹل دے وچ انہاں دے کمرے ہن، تے اوں کمرے دے وچ مطلب او ہفتے دے وچ ہک ادھ ݙینہوار آون تاں آون، یا تاں صرف آندے ڈی جی خان ہی ٻیٹھے رہندن۔ جیندی وجہ کنے جیڑھے منصوبے اساں اول روز کنے پٹیندے آندے ہیں، کرپشن، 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 تاں اوندی مین وجہ ایہا ہے نہیں بھائی کہ بھائی جیڑھا نا اے ایکسیئن دا نہ ہووݨ، چیک اینڈ بیلنس نہ ہووݨ، جیڑھا بار بار اساں پٹیندے رہ ڳئے ہیں، اے وجوہات ہن۔ تے ایندے واسطے مطلب ہے تساں ایں بارے، کرپشن تے اے ایکسیئن نہ ٻہݨ دے بارے کیا رائے رکھدے ہو؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تاں بھائی جان او سانحہ مری دا ساکوں ٻہوں افسوس ہے۔ بالکل ہے۔ اوندے وچ جیویں تساں آہدے پئے ہوے کہ اڄ ٹچ موبائل دے اتے سارے موسم دا حالات ہے پیا۔ جی۔ تے ٹھیک ہے، میں اے سمجھداں کہ اے ڳالھ وی تہاݙی ٹھیک ہے، لیکن جیویں محکمہ موسمیات دی طرفوں ہائی الرٹ ہے، اوندے وچ ساݙے وزیر مملکت جیڑھی محترمہ زرتاج گل صاحبہ ہن، وزیر موسمیات، انہاں کوں ہک پریس کانفرنس کرݨی چاہیدی ہے، پریس ریلیز کرݨی چاہیدی ہے۔ مطلب، انہاں کوں ݙسݨا چاہیدا کہ ایں ایں ڈیٹ کوں جیڑھا ہے نا، اے واقعات تھیسن، لہذا تساں دوست جو وی ہن، پکنک دے پروگرام بݨے، انہاں کوں کینسل کرو۔ حکومت دی اے میں سمجھساں کہ کوتاہی ہے، کوتاہی ہے، اوندے وچ انہاں کوں اے کرݨا چاہیدا۔ اڄ چند ہی لوک ہن بھائی جان کہ جیڑھے مطلب ہے کہ ٹچ موبائل ݙیہدن یا ایں چیز۔ ہاں نہیں بھائی، جیڑھا بندہ مری دے سیر و تفریح افورڈ کریندے، او کول موبائل ٹچ ہی ہوندا۔ ہے پیا، لیکن حکومت دے جیڑھا پالیسی ہن، انہیں ساکوں انفو کرݨ۔ انفو، حکومت دی ذمہ داری ہے، حکومت دی ذمہ داری ہے، بالکل۔ حکومت دے اساں مطلب ہے او ساکوں انہیں ݙسݨا ہے۔ چاہے اساں جتنے وی ایجوکیٹڈ ہیں، بالکل۔ انہیں اپݨا فرض ادا کرݨا ہے اور انہیں کرݨا چاہیدا ہے۔ ادروائز انہیں نہیں کیتا، اوندے بعد ولا مسائل پیدا تھئے، اوندے وچ وی حکومت ریلیف نہیں ݙے سڳی، جیندی وجہ واسطے اے جیڑھے واقعات ہن۔ بہرحال اللہ پاک رحمت فرمائے۔ بالکل، جیویں وزیر اعظم صاحب آکھیا کہ اعلیٰ سطح دی انکوائری تھیندی پئی ہے۔ جتنے وی، ݙیکھو نا، جیڑھے ذمہ دار انہاں کوں کم از کم نشان عبرت بݨایا ونڄے تاکہ آئندہ کنے اے اینجھے سانحات نہ تھیون۔ جیڑھے سٹارٹ کنے ہی غلط کیتا، انہاں کوں کیوں نہیں انفو کرن، پریس کانفرنس کرن، ایندے بارے ݙسن کہ لوگاں کوں آگاہی ݙیون، ہاں بھئی ایویں ایویں تھیندا پئے، کیوں نہیں کیتا ڳیا؟ ہݨ بس او صحیح ہے، کوتاہی برتݨ آلیں کوں سزا ݙتی، انہاں کوں ونڄ پچھو بھائی جان جنہاں دے چار چار پنج پنج جنازے گھروں نکتن، انہیں کیا کرݨا ہے؟ بالکل، اللہ پاک رحمت فرماوے۔ بہرحال اساں مزید وی وزیر اعظم صاحب کنے، آرمی چیف صاحب کنے اور چیف جسٹس صاحب کنے اپیل کریسوں کہ ایں قسم دے جو وی واقعات تھیندے پن تاکہ حکومت، محکمہ موسمیات دی طرفوں جو وی ہائی الرٹ تھیندی ہے او عوام تک پہنچائی ونڄے تاکہ عوام کوں کجھ 80%، 20%، 30% تاں شعور آ ویسی یار، حکومت بار بار کہندی پئی اساں کوں نہیں کرݨا۔ جی، جی، بالکل۔ ادروائز بھائی جان ݙوجھا جیڑھا تساں اے آکھیا کہ اساں تاں پہلے مار کنے اے چیز آکھ ݙیندے ہیں کہ تونسہ میں تے آکھساں کہ کرپشن دا ہک ڳڑھ بݨ ڳڑھ بݨ چکے، ہاں۔ ٹھیک ہے۔ جیندے واسطے کوئی وی افسر اتھاں ٻہݨ واسطے تیار کائنی۔ ٹھیک ہے۔ ایندی ریزن ہے یا تاں اوں کے کرپشن کرایا ویندا پئے یا تاں او کریندا نہیں۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ اونکوں آہدن ڄاݨ ٻجھ کے کرپشن کر، تاں او کریندا نہیں، اپݨی نوکری بچاوݨ دی خاطر، آوݨ والے وقت دی خاطر، یا ادروائز او اتنا ہی مطلب ہے کہ پاورفل ہے کہ اوندے اتر تک لنک۔ نہیں بھائی، جیڑھا ݙیکھو نا، میں تہاݙی ڳالھ تے ٹکیندا پیاں، جیڑھا بندہ ڈی جی خان ٻہہ سڳدے، تونسے کیوں نہیں ٻہہ سڳدا؟ سر جی، میں تو او ٹاپک تے آندا پیاں۔ یا تو اتنی پاورفل ہے کہ اتھائیں ٻہہ کے اپݨے دفتری کم چلیندا بیٹھے۔ چیک اینڈ بیلنس کائنی نا، جیندی وجہ نال مار کھاندے پئے ہیں۔ اساں تے کیا کمنٹس ݙیوں؟ پبلک کوں پٹ پٹ تھکی ہے، صحافی پٹ پٹ تھکن، ہر دفعہ اساں ایہا آواز اٹھائی ہے، کرپشن ایندے اتے نگرانی کرو، ݙیکھو کیا تھیندا پئے بھائی جان۔ میں تے اے سمجھداں کہ ساݙا حق ہے، اساں تاں آکھݨے، لیکن میݙے حساب تک اے ساݙا آکھݨ فضول ویندا پئے۔ ایندے واسطے جیڑھا ہے نا، ایندے اتے کیڑھی کیڑھی چیز دا اساں ہر چیز دا آکھیا بھئی ایکشن گھنو، کہیں نہیں کیتا، اساں کیا کر سڳدے؟ اساں ایہو کجھ کر سڳدے ہیں کہ رڑ پٹ سڳدے۔ او تاں اساں اپݨا فرض ادا کرݨے۔ او جیڑھا اتھاں آ کے کمرہ بک کریندے، اوندے وچ بھائی جان او آوے، وزٹ کرے، بھائی جان، لکھاں روپے کرایہ دی مد اچ آندے پئے۔ اے ڳالھ کائنی، سرکاری کھاتے دی لکھاں روپے کرایہ دی مد اچ آندے پئے، ہک قسط آ چکی ہے سارے ذرائع دے مطابق۔ لیکن او کرایہ پتہ نہیں کݙے ویندا پئے، ہوٹل دا کرایہ ݙیندا کائنی یقیناً۔ اچھا ݙیکھو، ہݨ اے سی صاحب شفٹ تھی ڳئے، مطلب ہے تحصیل کمپلیکس دے وچ۔ ایویں اے سی صاحب دا دفتر خالی کھڑے تھیا۔ انہیں دا ایہو خالی ہے، انہیں دی رہائش گاہ خالی ہے، ٻئے وی سرکاری دفاتر موجود ہن۔ تے انہیں کوں چاہیدے سرکاری دفاتر بݨاون، اتھاں ٻہون۔ تے ایندے اتے نہ صرف اساں وزیر اعلیٰ پنجاب سردار عثمان احمد خان بزدار کنے گزارش کریسوں، بلکہ چیف انجینئر ساؤتھ پنجاب، محکمہ پنجاب ہائی وے تے اے سی ڈی جی خان کنے وی گزارش کریسوں کہ ایکسیئن صاحب جیڑھے تونسہ ڈویژن دے بݨائے ڳئن، انہیں کوں فوری طور تے اے ہدایات جاری کیتی ونڄن کہ او تونسے اچ ٻہون، تاکہ کرپشن تے نظر رکھن، مٹیریل تے نظر رکھن، تے اوندے نال نال جیڑھا ہے نا، اے یقیناً جیڑھے ٻہسن، او لوک ملسن، لوکاں دے مزدوریاں کرسن۔ ہݨ او ڈی جی خان ٻیٹھن تاں اتھاں مزدوریاں لڳیاں پئن، جیڑھے مزدور ہن، او کتھوں آندے پئن؟ کون ہے انہاں کوں ڈیل کرݨ والا؟ اے ساریاں چیزاں انہاں دی ڈیوٹی دے وچ شامل ہن۔ تے اساں اے ولا ولا اپیل کریسوں، گزارش کریسوں، جیڑھے متعلقہ حکام ہن، وزیر اعلیٰ پنجاب صاحب ہن، چیف انجینئر صاحب ساؤتھ پنجاب ہن، سیکرٹری ساؤتھ پنجاب ہن، اے سی ڈی جی خان ہن، تے فوری طور تے ایکشن گھن کے ایکسیئن کوں پابند کیتا ونڄے کہ چھی ݙینہوار ٻہوے تے۔ میں تاں کوئی ڳالھ سݨا، او مولانا عبدالستار تونسوی صاحب، اللہ تعالیٰ انہاں کوں بخش ݙیوے، تے او فرمیندے رہندے ہن کہ کوئی اگر بندہ ذال کوں اماں سݙ ٻاہوے، تاں ول آہدے مولوی صاحب سئیں، اساں ذال کوں اماں سݙ ٻیٹھے، ساکوں مسئلہ ݙسو چا۔ اوں آکھیا ڄاݨ ٻجھ کے او سݙیندے، اندھا تاں نہیں، اوکوں نظردی پئی کہ میݙی ذال ہے، اماں کیوں سݙیندے؟ بھئی جان، ڄاݨ ٻجھ کے سارا کجھ تھیندا پیا۔ میں تے بالکل ہر کہیں کوں ہر چیز دا علم ہے۔ اساں سی ایم صاحب کوں علم ہے، اوندے ساؤتھ پنجاب سیکرٹری جیڑھے تساں آہدے ٻیٹھو، سارے کوں علم ہے، کیوں نہیں کم تھیندا پیا؟ ڄاݨ ٻجھ کے تھیندا پیا۔ بس آخری آپشن ہے کہ اے سارا کجھ ڄاݨ ٻجھ کے من گھڑت پری پلان دے نال اے سارا کجھ چلدا پیا۔ تونسہ دی عوام کوں اللہ خوش رکھے۔ بالکل، حنیف بھائی دی ڳالھ بالکل صحیح ہے۔ اللہ سݨے تاں سݨے، باقی کوئی نہیں سݨے۔ حنیف بھائی دی ڳالھ بالکل صحیح ہے۔ اساں ولا پروگرام دے آخر تے گزارش کریسوں وزیر اعلیٰ پنجاب کنے، سیکرٹری ساؤتھ پنجاب، پنجاب ہائی وے کنے، چیف انجینئر ساؤتھ پنجاب کنے، اے سی پنجاب، اے سی ڈی جی خان کنے کہ ایکسیئن صاحب کوں بمعہ ایس ڈی او تے دیگر عملے دے فوری طور تے سرکاری دفاتر وچ منتقل کیتا ونڄے ہوٹلیں کنے، تے انہیں کوں جیڑھا نا پابند کیتا ونڄے کہ او اپݨی ڈیوٹی پوری کرن، تاکہ تونسے دے منصوبے جیڑھے ہن اے شفاف تھیون تے کرپشن رک سڳے تے اوندے نال نال جیڑھے روزگار دے دروازے ہن او وی اتھوں دے مزدوریں واسطے کھلن۔ ایندے نال ہی ناظرین ساݙے اڄ دے پروگرام دا وقت ختم تھیندے۔ حنیف بلوچ، سہیل شہزاد، غلام عباس، محمد عرفان کوں اجازت ݙیسو۔ اللہ نگہبان، پاکستان زندہ باد۔